بسم الله الرحمٰن الرحيم. الله جي نالي ساڻ جيڪو وڏو مهربان ۽ رحم ڪندڙ آهي. ارأيت الذي يڪذب بالدين فذلڪ الذي يدع اليتيم ولا يحض علي طعام المسڪين. ڇا تو ڏٺو ان شخص کي جيڪو حساب ڪتاب کي ڪوڙو ٿو سڏي؟ اهو ئي ته آهي جيڪو يتيم کي ڌڪا ڏئي ٿو ۽ مسڪين کي کاڌو کارائڻ لاء نٿو ڀاري. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. پوء تباهي آهي انهن نماز پڙهندڙن لاء جيڪي پنهنجين نمازن جي باري ۾ غافل آهن. الذين هم يراءون. ويمنعون الماعون. جيڪي ڏيکاء لاء ڪم ڪندا آهن ۽ عام استعمال جون معمولي شيون به ڏيڻ کان انڪار ڪندا آهن.